از سر کار اومدم ای زن چقدر غر میزنی، از سر کار اومدم ای زن چقدر غر میزنی، تا به چیزی میگم به مادر زنگ میزنی. رفتی از پیشم عزیزم بی گناه و بی دلیل، رفتی از پیشم عزیزم بی گناه و بی دلیل، تا که حرفت گوش میدادم به میگفتن زلزله. رفتی از پیشم عزیزم خونه بابات راحتی، رفتی از پیشم عزیزم خونه بابات راحتی، من میرم یه زن میگیرم اشنوم ناراحتی. ای برادر چی میخوایی؟ افتاندی. چی را افتانده؟ این نه این افتاندی. زنوکت گیر قل. آخه چرا؟ جاغت گیر گفتم. آقا جون 20 دلار. تو چه خیال میکنی ما قراتا همی قسم داره؟ نه، من نمیخواستم این تو. گیر این توالت مگت رو کنه تا تو کن فهمید؟ آقا جون، شما نمیفهمید آقا. مایلی گپ نیست، هیچ گرگ. ای اصلا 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 بیا минут я бизода қисса дамондай як поз қуфтада чӣ хеле. Май рафтем. Эй, гӯшки ҷаб теҷе. Эй, духтари хола, рафтем, як қирту мехарам. Майли. Хила чико мекунӣ? Вай пула дар аҷуд дагиай. Кадоми мухлиси кадубирёнай як қарсаки баланд бо овозаш айҷӯш.